ڇا چوندو هي جيڪو ڏوهارين پاران جيڪو ته هي حملو ڪيو آهي توهان جا جذبا. هاڻي انهن اسان تي اٽيڪ ڪيو اسان چيو ڏکڻ مڪلي کان اسان کي اطلاع مليو ته ڪجهه ڏوهاري ڏوهه ڪندا اسان پنهنجي فرض شناسي سان نڪري آياسي. ڪشمور پوليس زنده آباد ڪشمور پوليس زنده آباد سياد صاحب زنده آباد سيد دوناني زنده آباد. ارادا اوچا آهن اسان جو سر ڌڙ هن ڪشمور جي عوام جي لاء قربان آ اسان مرنداسي کپنداسي پر ڌڙ کپان انشاء الله تعالي ڪشمور جا ٻچا به تنهنجي مٿان قربان ڪشمور جا ٻچا به تنهنجي مٿان سياد علي دوناني. ڇا چوندو هي جيڪو ڏوهارين پاران جيڪو ته هي حملو ڪيو آهي توهان جا جذبا. هاڻي انهن اسان تي اٽيڪ ڪيو اسان چيو ڏکڻ مڪلي کان اسان کي اطلاع مليو ته ڪجهه ڏوهاري ڏوهه ڪندا اسان پنهنجي فرض شناسي سان نڪري آياسي. ڪشمور پوليس زنده آباد ڪشمور پوليس زنده آباد سياد صاحب زنده آباد سيد دوناني زنده آباد. ارادا اوچا آهن اسان جو سر ڌڙ هن ڪشمور جي عوام جي لاء قربان آ اسان مرنداسي کپنداسي پر ڌڙ کپان انشاء الله تعالي. ڪشمور جا ٻچا به تنهنجي مٿان قربان.